ويا، مون بس ٺيڪ آهي سائين، مان غلطي ٿي وئي، مون بس ٺيڪ آهي، مان غلطي ٿي وئي آهي۔ چپ! ڇا ٿيو؟ ڀڄي ٿڪي پئيندا؟ مل هارائڻ جو مطلب موت، موت۔ توکي هو سانڊو مارايو جنهن ۾ رت پاء جو آ پاء، توکي اهو به مارايو۔ اڙي گودو، حيف آ تنهنجي زندگي تي، تو ايترا سال مون سان گڏ ڪم ڪيو، ليڪن توکي خبر آ يونس گاليا کي هار پسند ناهي، پسند ناهي هار۔ انهي کان باوجود به تو ملهاري، انهي جو انجام يعني موت، يعني موت۔ موڪل ڏي ته ٺڪيان۔ اڙي ائين نه، تڙپندو، رسڪندو، زمين ۾ گڏبو، پوء منهنجي دل کي سڪون ملبو۔ ائين ئي ماري ڇڏيانس؟ اڙي نه گدو، نه۔ ۽ مان غلطي ٿي وئي، هڪڙي غلطي مون بس ڪڪر، ۽ هڪڙو موقعو ڏي، مان انهي جون هڏيون ئي ڀڃي ڇڏيندس، هڏيون۔ هڪڙو موقعو ڏيان توکي، موقعو سو به يونس گاليا توکي ڏي۔ موقعو صرف توکي قبر ۾ ملندو، قبر ۾ موقعو توکي ملندو۔ اڙي گودو،